مش عارف الدكتور رامي هلو. رجع معانا. تمام يا دكتور رامي. فالإجابة هي فعلا دابسون. دابسون وكان ميسمو اللي هو الميسمو بيلو كوتينين كان هو العلاج بتاعه صح؟ كان اسمها ميثيل الايه؟ الميثايلين بيلو تقريبا. مثالين بدو. ايوه صح بالظبط. وكان الدابسون وكان درج كده كان هم اللي بيعملوا القصة دي. هما كانوا 4 5. ماشي. بعدين بيقول دابسون is a common cause of mishemoglobinemia. Several interference should be made with regards to the EBG. The BaO2 is high given the patient on 15 liters of oxygen. A simple way of estimating an appropriate BaO2 is to multiply percentage of the inspired O2, اللي هو ال FiO2, by 2/3. For example, 15% of oxygen driven by non-rebreathable mask delivers approximately 90% of oxygen. Therefore, we would expect the BaO2 to be approximate 2/3 of 90, اللي هو 60. The patient in this example has BaO2 of 6222. Therefore, we can confidently state that the EBG exchange at the levels of alveoli is not the cause of cyanosis. It's important to remember that BaO2 is a measure of dissolved O2 in the blood. Oxygen is carried into blood in two forms, dissolved in the plasma, the 2% of the total, and reversibly bound to hemoglobin, اللي هو 98% of the total. Therefore, alternative causes for cyanosis should be sought. The anemia, أو الشوك, أو التوكسيك causes, اللي هي الميس هيموجلوبينيميا. بعدين the saturation of hemoglobin on the ABG is 99.7. This is strange as there is a large discrepancy between this and the peripheral pulse oximetry, اللي هو 86. This should alert you to consider two differentials. Your carbon monoxide poisoning, your mishemoglobinemia. The carboxyhemoglobin, HHP, and mishemoglobin, the sum of all the three components produce the total saturation of SaO2. In this case, the patient has significant high mishemoglobin, confirming the diagnosis. True oxygen saturation, 55.3, this is the cause of the hypoxia and resultant lactic acidosis. بعدين mishemoglobinemia describe hemoglobin which has been oxidized من ال Fe2 لل Fe3. ال Fe3 ده can't bind oxygen and hence the oxidation dissociation curve is moved to the left. The result is tissue hypoxia. Drugs اللي بتعمل كده في sulfonamide, في nitrates, في دابسون, في sodium nitroprusside والبريماكوين. ده ال common causes. والدابسون is a common cause of mishemoglobinemia. None of the other agent would cause this condition. هو mishemoglobinemia. هو الدابسون الوحيد من الإجابات هو اللي تنفع يعني. sodium nitroprusside برضو جه قبل كده في سؤال لما بس عم بتعلقه هو المفروض يتحط في دارك كده بيحلوه بيعملوا صندوق اسود كده حواليه وهو بيتعلق نبت. عشان ما يعملش موضوع الميثيوبلومينيا. لو واحد نسي او الممرضه نسيت او الدكتور نسي يقول لها بيحصل موضوع الميثيوبلومينيا. كان جه سؤال قبل كده تقريبا نفس المعنى تقريبا. هو كان بيعمل سيانايد والسيانايد اللي بيمسك في الهيموجلوبين لازم يتغطى بفويد او حاجه زي كده يتفاعل بيتحول اولسر مع الإضاءة بتتحول لمادة تانية. هنا بقى بيتكلموا عن الموضوع نفسه. ميس هيموجلوبينيميا هو الهيموجلوبين which has been oxidized من ال Fe2 لل Fe3. This is normally replaced by NADH. ميس هيموجلوبين ريدكتيز which transfer electron من ال NADH to ميس هيموجلوبين result in the reduction of ميس هيموجلوبين to هيموجلوبين. There is tissue hypoxia as Fe3 cannot bind oxygen and the oxygen dissociation curve is moved to the left.
ال congenital causes hemoglobin chain variant ال hemoglobin MOH أو ال NAD H mis hemoglobin reductase deficiency. ال acquired causes عندنا الأدوية زي ال sulfonamides ال nitrates including recreational nitrates اللي هو amine nitrate دابسون صوديوم نيتروكلوسايد ريماكوين او الكيميكالز زي انيلين دايز. هيحصل ايه في الكونديشن ده؟ اللي هي بوبرز دي قصدهم، اللي بيعملوا صبغه، اللي بيعملوا تاتو، الحاجات دي اماين نايترايت. لا معرفش حد فاكرها؟ فاكره ان هي كانت حاجه زي كده، اللي هي البوبرز دي، مش عارف. هو ريكريشن نايتريت يعني حاجه ادمان، يعني حاجه بتعمل كيف، متهيأ لي يعني. تمام، حطيت، ممكن اشوف، ممكن جوجل. هي الكيميكالز اللي هي الدايز الانيلين دايز، انما فوق دي اللي هي ادويه هلوسينجنز وكده، ريكريشن الموضوع عشان الهلوسه وكده يعني. ايوه يعني حاجه من اللي بتتاخد الدايز اللي هي تحت، اللي هي الكيميكال اللي هي انيلين داين، الصبغات يعني. ماشي، هيحصل شوكليت ساينوزز، ديزنيا، انكزايتي، هيديك، اسيدوزز، اريزميا، سيجرز، كوما. هيحصل نورمال او 2 مع ديكريز اوكسجين ساتوريشن. المانجمنت ممكن ناد اتش ميس هيموجلوبينيميا ريدكتيز ديفيشنسي. لو كنت لو دي كونديشن ده، لو كونديشن ديو تو الديفشنسي بتاع الانزيم ده، هدي له اسكوربيك اسيد، ده اللي كان فيتامين سي، صح؟ مظبوط. ايوه، او ماشي، او الاي في ميثيلين بلو، ده لو الاكوايرد كوزز اللي هو الدايز والادويه. يبقى الميثيلين بلو ده كنت حافظها ان هي علاج الميثيلين بلو دول البس للاكوايرد، والفيتامين سي ده للحاجات اللي هي الكل لل ودكتي ميس هيموجلوبينيميا ودكتي سيفنس. طيب اشكرك دكتور رامي، بارك الله فيك وسددت خانه. طيب بتهيألي الدكتوره عائشه يمكن. تمام. طيب اتفضل. A 25-year-old man presented to the emergency department with acute onset rapidly progressive weakness in all four limbs following a bout of severe colicky abdominal pain, which lasted for 10 days but eventually subsided. The abdominal pain located around the umbilicus is stabbing in nature, radiated towards the back, and was associated with nausea and intermittent constipation. Patient report weakness originated in both arms, then affecting both lower limbs. He also complained of difficulty in closing her lips and eyes and has uncontrolled salivation from the angle of mouth. He denied any history of paresthesia, sphincteric disturbance, epileptic fits, or dark urine during any of the episodes. No definite history of any drug intake prior to both episodes could be ascertained. Physical examination revealed bilateral facial palsy, lower motor neuron, flaccid, yeah, together with flaccid quadriparesis, which was more markedly distal, with bilateral rest drop. Deep tendon reflexes diminished in both upper and lower limbs. There is no sensory loss, purely motor. Initial lab value showed OBCs كويسة, hemoglobin كويس, sodium كويس, ESR شوية عالي, temperature كويسة والبلس كويس، blood pressure 130/83 تمام، أكسجين كويس، lumbar puncture normal و CSF normal. إيه الدياجنوستيك؟ إيه التست اللي most likely to be diagnostic؟ هي صغيرة 25 سنة، صغيرة قوي، وعندها كوليكي أبدومينال بين سيفير ستيبنج، ومعاه شوية نوزيا، ومعهوش دايريا تمام، يعني مش gastroenteritis. وبعدي حصل lower motor lesion وباراليسيس زي كده، يعني neurological symptoms مع abdominal pain. الاختيارات
CT scan with contrast of abdomen والMR brain. فانيلي مانديليك أسيد ده اللي هو بتاع في كروسيتوما وكده والحاجات يعني اللي بتطلع أدرينالين. اليورين سكرين ده اللي ولا أمينو ليفينيك أسيد وبروفوفيلينوجين يعني عايز يقول لك ليه بورفيريا أكيوت انترميتنت بورفيريا. أو نقيس الستول واليورين بورفيرين ستوليوم بورفيرين دول في الليد بويزن يعني برضو بيشخص يعني موضوع البورفيريا والحاجات دي. لكن لما بيوصل الستول تعرف بنفرق من الليد والبورفيريا ان الليد بتبقى ابيسود واحد البورفيريا تبقى مع هيستوري بيحصل كتير وجرادوال الليد بيبقى جرادوال خالص بس عشان اهم حاجه فيها سين اس وذ بيج ابدومينال بين وسيرجيكال ابدومينال بين مع على السيناريو انا بقول انه اهم حاجه في البروفيريا اللي هي السين اس مانيفيستيشنز وذ بالضبط هي الابدومينال بين انها سيرجيكال ابدومينال بين لانه بتجي بشكل فيج وعلى خطير في ناس فيج تمام هي فعلا هتبقى ليها اليورين سكرين الامين ليفينيك اسيد والبورفوبايلينوجين. دي الإجابة؟ ايوه هي الامين ليفينيك اسيد. وكان عندنا كم حاجه بايلينوجين والثلاث حاجات تقريبا يورو بورتو. هو اليورو ده بيبقى بقى لا ناحيه ليد الاستول الاثنين التانيين بتوع الليد بويزن في حاجه اسمها كويتانيا تاردا دي بس دي اصلا هيجيب لك سكيما انفستيشن مش محتاجين موضوع ان احنا نحفظ هو انا ما فهمتش هو ليه هو عندنا ليه اختارنا الاجابه دي هو ايه المانيفستيشنز اللي خلينا نشك في بروفيل طبعا اولا بالاكسكلوجن يعني هو اصلا الخيارات بتدلك ان انت ممكن تختار بورفيري فهي اللي حطيتها في دماغك الاختيارات بتاعتك اللي حطت في دماغك ان هي ممكن تكون بورفيري يعني طبعا البورفيريا ملهاش شكل معين ممكن يظهر بس ما بعرفش اشخصها خالص بالظبط فانت الاختيارات اللي خليتك شكيت هو حاطط لك الاختيارات فيها واحد من بتوع البورفيري لو انت بصيت في بقيه الاختيارات هتلاقيه هو اقرب حاجه ممكن فعلا تكون دي حاله بورفيريا اهم حاجه فيها الابدومينال بين يكون سيفير اللي هو زي ما الدكتور بتقول كده سيرجيكال اللي ممكن يخليك تتدخل وتحاول تدخل سيرجيكال الحاجه الثانيه ان هو سي ان اس مانيفيستيشن وتكون اكتر موتور زي ما جاي هنا في الحاله هنا طبعا غير ان انت شايف ان الفايتال ساين كويسه مفيش انفكشن يعني مفيش اي ساينز فيفر ما فيش اي ساينز ان تقول ان يعني انت ما فيش اي اتجاه في الخيارات الثانيه تخليك تختار اللمبر بيكتشر بتاعك طبيعي جدا ما فيهوش حاجه فبالتالي انت مش شاكك في حاجه لمبر يعني حاجه سي ان اس يعني تمام acute attack of acute intermittent porphyria are often precipitated by drugs like barbiturates sulfonamide chloroquine crizofalpine diphenyl hydantoin and many other drugs acute infections and other indulgence in alcohol acute attacks are due to great increase in activity of delta aminolevulinic acid synthetase during acute attacks the urine contain large amount of porphobilinogen and delta aminolevulinic acid which on standing give dark port wine colored urine طبعا ممكن يدهلنا فتبقى خلاص اكلنا السؤال اتحل لكن في الغالب مش بيديها يعني mental disturbance during acute episode are the metabolic origin why neurological weakness of the extremity is due to focal demyelination يبقى المينتال ديستربنس اللي هي بيحصل شويه سايكوزس على فكره مع برضو البورفيريا بيحصل شويه سايكوزس وشويه ديبريشن وحاجات كده تبع مينتال دي سببها اللي بيحصل ايه ميتابوليك disturbance لكن في حاجه ثانيه بتحصل مع البوفيريا اللي هي ايه دي مايلينيشن دي سببها بقى الموتور سيمتونز اللي احنا شفناها فبيحصل ديجنريشن للاكسونز تمام للمايلين شيت فتعرف تعمل بريفرال واوتونوميك نيرفس ايه مانيفيستيشن اونسيت اوف سيمتوم جيزوالي كيور ان ادوليسنس
فيميل مور كومنلي يبقى في كلو برضه ان هي فيميل ان هي يونج ايج. The clinical picture is dominated by gastrointestinal and neurological manifestation. Symptoms during acute episode usually comprise of severe colic pain in the abdomen, which may be diffuse or localized, usually to the umbilical or gastric region, and is often associated with nausea and vomiting and occasionally diarrhea. Diagnosis in such patients may be missed, unduly delayed or confused with acute surgical abdomen. بعض الأسئلة بيقول لك إن أنت في سمارت بسكار في الأبدومن especially if neurological manifestation are lacking. Gastrointestinal manifestation are related to severe intestinal spasm due to autonomic dysfunction. Neurological manifestations compromise of flaccid paralysis, neuropsychiatric disturbance, and rarely generalized epileptic fits. يبقى أشهر حاجة flaccid paralysis و neuropsychiatric. Paralysis may be confined to lower or upper limb or may be affect all the four limb. It may be more marked proximally or distally or may be generalized due to and is due to predominant motor nerves. يبقى الخصائص بتاع neurological manifestation عندنا هنا ان هو يكون neuropsychiatric flaccid. الحاجة التانية ان هو ممكن يكون بقى الفور limb لا الابر بس لا اللور بس الابر اكتر من اللور دي كلها بس predominantly بيكون motor تمام. طيب هل ممكن يجي sensory؟ ممكن لكن ايه objective يعني sensory loss unusual يعني ان يكون ليه اعراض ويقدر يشرحها لك لا unusual في حالات البورفيريا. epileptic fit reported حوالي 15-20% من الحالات. البربلاريسي انفولمنت طبعا هتكون حاجه خطيره ودي برضه بتكون ايه سريتين يعني وبرضه مش مور مش كومون. سفينكتر ستيل مان كومون والسكين ليجن برضه سيلدوم سين يعني نادرا برضه ان انت تلاقي اي سكين مانيفستيشن. طيب diagnosis acute intermittent porphyria should be suspected in any patient presented with rapid progressive paralysis with severe abdominal pain and history of past dark reddish urine. زي ما قلنا اليورين مش هي مش هيباص دارك مره واحده لا ده لازم يسيبه شويه يعني هتقول لك اللي هي شافته في الحمام كده مش هو بينزل كده دارك. examination of the urine during acute attack for اللي هو البورفوبيورينوجين او ال اسمه ليفيولينيك اسيد دوت help in establishing diagnosis in the patient in the above case the diagnosis of acute intermittent porphyria based on clinical and urinary finding. انا طبعا مش شايفه ان في urinary finding اقتراحها اوكي. There is no specific treatment for porphyria and there is very important to prevent the onset of acute attack. Treatment during acute episode usually compromise symptomatic generalized supportive measure for bulbar and respiratory paralysis. If it's a cure, chlorpromazine has been reported to be beneficial in relieving pain and other symptoms. يعني لو حصل المفروض يبقى supportive بس الا لو حصل بقى المسلز نفسها بتاع الريسبيراتوري بالبا يبقى ندي ايه كلوروبروميزين. Approximately 25% sibling of patient may be expected to have برضه بورفوبيلينج ان يورين and therefore screening of sibling and other family members should be done. هو ايه اوتوسومال حاجه ولا هو بس قصده ان هو ليه فاميلي لينك بس يعني؟ طيب بيتهيألي هو تبع الاوتوزومال دومينانت. دومينانت. هو الاوتوزومال دومينانت. تمام. ماشي. بروفيلاكسيس ان ساتش كيسز از ويل از ذوس نون تو كلينيكالي مانيفست انكلود افويدنس اوف دراج نون تو بريسيبتيت اكيوت اتاك از استبلشد ابوف. ان ليستد ابوف. تمام. اكيوت انترميتنت بورفيريا رير اوتوسومال دومينانت كونديشن. فيها ديفكت في البورفوبيلينجي امينيز مهم جدا. بورفوبيلينجي امينيز هو ده اللي لازم نحفظه يعني نحفظ كلمه دي امينيز عامه. انزيم انفولفد ان بايوسينثيسيس اوف هيم ريزلت ان توكسيك اكيوميشن اوف دلتا امينو ريفرينك اسيد وبورفوبيلينجي دول توكسيك جدا بالذات على الجي اي تي بيعملوا حاجه اسمها اوتونوم ديستربنس بيحصل سبازم عنيف جدا في الجي اي تي. كاركترستيكالي بريزنت ويز ابدومينال اند جوسيكاتريك سيمبتومز ان 20 تو 40 يير اولد زي ما قلنا كومن في الايه في الفيميل 5 لواحد في الكومن ان فيميل. كلاسيك برزنتيشن از ا كومبينيشن اوف ابدومينال اند نيورولوجيكال سيكاتريك سيمبتومز. ابدومينال زي ما قلنا بين وفوميتنج ممكن نوزيا ممكن كده نيورولوجيكال هتبقى موتور مور كومن سيكاتريك ديبريشن ممكن يحصل هايبرتنشن تيك بارتي من الستريس يعني. دايجنوزيس
كلاسيكالي يورين تيرن دي بريت اون ستاند اللي هو بيسموه بورت 1. Raise the urinary wall for bilinogen elevated between attack and to greater extent during the acute attack. يعني حتى between the attack احنا قلنا ممكن يظهر. Assay of red cells for both bilinogen دي amazing. نشوف نعمل assay للانزيم، نلاقي الانزيم نفسه. نبحث عن الانزيم فنلاقي فيه defect فنعرف نشخص. Raise the serum level of the ammonium urinic acid والبور فوبيلينوجين اللي هو الاساس بقى، هو ده اساس الايه؟ الدايجنوزز بالنسبه لنا. البور فوبيلينوجين والاميلوجين. ده طبعا الدايجرام ده مهم قوي. زي ما انتم شايفين كده الاكيوت تامفري اهو، دي ما دي مشكله في الدي امينيس، فاللي هيتكون اللي فوقه واللي قبليه دول اللي ايه يتراكموا. تمام. الليد بويزن بيبقى هنا فبيتراكم اول امينو فينك اسيد، لكن اللي بيتراكم تاني موجود تحت هنا الكوربو. الكوربو بيتراكم والبورفو والبروتو بورفو اللي هو البروتو بورفو والكوربو واليورو، يعني بيظهر في اليورين وفي الاستول. اليورو مكتوب يورو اولها يورو وكوربو معناها استول، فدول بيظهروا هما الاثنين في اليورين وفي الاستول مع طبعا للكوتينيا طاردة. دي واحده بورفيريا اسمها بورفيريا كوتينيا طاردة، ودي اعراضها سكين يعني مانيفستيشن، وبرضه هيظهر عندها في اليورين اللي هو اليورو بورفو بايلينوجين، مش البورفو بايلينوجين، هيظهر اليورو بورفو بايلينوجين. تمام. Sixty-two-year-old man has a routine set of blood tests performed by his GP. This demonstrated an erythrocytosis, يعني ال BCV 0.56, but no other abnormality. Further questioning by the GP found that the patient has no symptoms of hyperviscosity. طبعا hyperviscosity لها symptoms كتير، نبقى نقولها يعني بعدي. Was a non-smoker, no symptoms of daytime somnolence. And took no regular medication. Positive medical history include only a left knee arthroplasty performed due to osteoarthritis. طبعا اول ما بتلاقي اصلا الاريثروسايتوزيس بتقعد تفكر بقى، هل انت عندك اسكيميا لاي سبب؟ هل ساكن في مرتفعات؟ هل عندك ازمه؟ هل عندك بتاخد علاج بيعمل اريثروسايتوزيس؟ هل انت بتدخن؟ كل الحاجات دي ممكن تكون سبب في الاريثروسايتوزيس، فلازم نعمل لها اكسكلوجن الاول. طيب 2 weeks after the initial blood test the patient blood repeated and showed resistant of erythrocytosis، يعني عمل له ريبيت. اي abnormality في الغالب احنا بنعملها ريبيت طالما مش حاجه خطيره. Referral of to hematology clinic made بقى لما لقى لسه في erythrocytosis، وبعدين الهيماتولوجي عملوا له الايه اللاب ديت، هيموجلوبين 18.8 وايت بيسيز كويسه والنيتروفيل والليمفوسايت كويسين والمونوسايت والسوزينفيل والبيزوفيل كويسين، بريتريت كويسه، بي سي في عالي واليوريا كويسه هي والكريات، الصوديوم كويس، البوتاسيوم كويس، جي اف ار كويس، فيريتين 80 كويس، البومين كويس، الكالين فوسفاتيز كويس، ال تي بلوروبين كويسين. جاك 2 اللي هو بتاع اسمها ايه؟ جاك 2 بتاع نيجاتيف. نيجاتيف. اريثروبويتين قليل جدا، اللي هو يعني الريفرنس بتاعه مش عالي. اصل احنا عندنا مثلا الكيدني كانسر لو تاخدوا فاكرين بيعمل اريثروبوتين، فبيعمل لي اريثروسايتوزس فبيقيسوه عشان كده برضه، يعني ممكن يكون فيه اكسوجينس اريثروبوتين فمزود لي الاريثروسايت، فبالتالي احنا هنا اتاكدنا ان لا مفيش اريثروبوتين بيتفرز بين بعض مش زايد يعني. طيب في الفايبرويد باين ولا كان ايه اللي بيعمل؟ لا اللي هو الكانسر بتاع الكيدني ده اسمه ايه؟ الفايبرويد برضه بيعمل. اسمه ايه الكانسر بتاع الكيدني اشهر واحد؟ كليوسيل رايحه رينال سيل كارسينوما بلاستوما ولا اسمه نفرو نفروم ويليام قصدك؟ لا ويليام بيدياتريك. بيدياتريك رينال سيل كارسينوما عادي. انت اصلا كده ان هو فعلا السيروم الاريثروبوتين اصلا بيتفرز من الكيدني عامه. طيب نو فيتشر اوف مايلو بروفيتيز، يعني هو عمل بلاد فيلم
ما بص بص ما بروف مالي بروفيت. طبعا مالي بروفيت ده اللي احنا كنا عارفين السمير بتاعته بيبقى شكلها تقريبا تيو دروب. مالي فايبروزيس هي اللي تيو دروب. مالي بروفيت مش فاكره قوي كان ايه الفكره بتاعتها، بس هي مالي بروفيت دي بتتقسم ثلاثه، يا اما في الوايت ديزيز، يا اما في الار بي سيز، يا اما في البليتيز. هي كانت الفيتشرز بتاعتها بتهيألي اللي هي الهايبر فيسكوسيتي، الموضوع الهايبر فيسكوسيتي، الاورجانوميجالي، وعامة يعني بيقول لك ميوتيشن برضه بيبقى برضه فيهم نسبة كبيرة جدا الجاك ميوتيشن جاك 2. بس هم بيعملوه لما بيكونوا شاكين ريسوسيتوزيس فبيعملوه كمان. هو في هنا مايلد مودريت سبلينوميجالي، فبالتالي هم شاكين فعلا ان يكون في ريسوسيتوزيس لان ما عندوش اي اسباب تعمل ريسوسيتوزيس غير ان المفروض ان احنا بنعمل ترانسفيرين، وهو اللي بياكد لي برضه احنا محتاجين نعمل التست ده ولا لا. طيب الاختيارات تقريبا هو الوحيده اللي تنفع يعني ان احنا ايه نعمل الاكسون الاكسون دي اللي هي جاك 2 اكسون. قبل ما نعمل بون مارو اسبيريشن نعمل كل البون مارو عامه يعني بيعتبروها يعني بروسيجر انفيجن بروسيجر، فما ينفعش تعمل الا بعد ما تعمل كل بروسيجر ممكن تعملها قبلها. طيب ريسوسيتوزيس ديفايند از هيموجلوبين 18.5 البي سي بي اكتر من نص في الميل، وفي الفيميل اقل شويه 48%. تمام بيشنت ويز ريزيستنت ريسوسيتوزيس وزاود كلير كوز، زي ما قلنا لو ما فيش كورونا كايبكس ما فيش دراك كوز شود بي ريفيرد تو هيماتولوجي فور فارذر انفستيجيشن. ارجنت ريفيرال شود بي ميد اف سيمبتومز اوف هايبر فيسكوستي اوف بوليسايسيميا اور بوليسايسيميا، يعني يا اما في سيمبتومز البوليسايسيميا زي عندنا هنا ريزد بي سي بي، او يكون عندي سيمبتومز الهايبر فيسكوستي حتى لو ما انا ما لقيتش قوي الريزد بي سي بي. تمام ايه سيمبتوم بتاع هايبر فيسكوستي اللي ممكن تظهر معانا؟ هي اشهر حاجه فيها موضوع البروزيس الميوكوزا البليدنج والفيجوال والنيورولوجي، يعني ايه هيدك ممكن تلاقيه بلورد فيجن، ممكن اصلا يبقى فيه طبعا فيجوال لوست، بس يعني الاكثر هتلاقي عنده بقى الحاجات اللي بتعمل بليدنج، ميوكوزا البليدنج وابستاكسيز ومينوراجيا، اي كات او ماينور بروسيدور يحصل له بليدنج جامد، دي سيمبتومز اللي بيبقى فيه هايبر فيسكوستي. تحصل في اليوكيميا بوضوح جدا، يعني اصلا اليوكيميا بتتشخص كده ان يحصل سيمبتومز هايبر فيسكوستي، يعني معظم اليوكيميا بتاع الاطفال بتتشخص اصلا بالسيمبتومز دي. طيب more than 95% of individuals with polycythemia vera test positive for JAK2 اللي هو V617F mutation. Other baseline investigation include blood film to exclude male proliferative disease، يبقى لازم نعمل blood film الأول، ورينال وليفر بروفايل وسيرم فيريتين. لأن مثلا لو أنت عندنا أير ديفيشنسي ممكن على فكرة الأسس أنت شايفها 18، لو هو عنده أير ديفيشنسي هي أكتر من كده كمان، يعني لو عوضت الأير ممكن يرفع بقى لفوق ال 20 أصلا كمان. يبقى الهاير ديفيشنسي كان ماسك ديجري أوف إريثروسيتوس. ابدومين الالترا ساوند بيرفورم عشان ايه نعمل للهاي سسبيشن اوف بوليسايسيميا فيرا، لان هي بيكون معاها سبيلونوميجالي في تو ثيرد اوف كيس. تمام لو سيرم اريثروبوتين، هيجي بقى قصه الاريثروبوتين. سجستد برايمري بون مارو ديزيز، تمام يعني مفيش اريثروبوتين ما دام مفيش مشكله في الاريثروبوتين من بره يبقى المشكله في البون مارو، مش مشكله ان انا عماله اعمل تحفيز بالاريثروبوتين زي ما قلنا في الكيدني كانسر مثلا. And should prompt testing for rare exon 12 mutation. يبقى ده rare شوية لكن طالما لقينا ده negative فممكن نعمل تاني لو أنا عندي شك أكتر إن هو فعلا في erythrocytosis. This test should be performed before the more invasive bone marrow biopsy. Risk serum erythropoietin should prompt investigation for excision source. زي ما قلنا CT brain look for cerebellar hemangioma. كمان على فكرة هو الهيمانجيوما بتفرز الerythropoietin والمينينجيوما. هيمونجيوما والمينجيوما ممكن تفرز إريثروبوتين.
تمام، يبقى لو ريست دي بويتين احنا هنشك الايه الاكسجينال سورسز. طيب ان بيشنت ويزاوت جيكتو ميوتيشن ان نورمال ريسوبوتين ليفل زين زين ميجرينج اوف ريت سيل ماس ويل ديستنجويش بتوين ترو اريسوسايتوز اند ابارنت اريسوسايتوز. الموضوع دوت ان زي ما بقول لك ان الاريسوبوتين دوت لو هو نورمال زي في الحاله اللي معانا دي لازم اعمل ريت سيل ماس. ليه؟ لان انا افرض واحد عنده ديهايدريشن فهيبان لي ان انا عندي اريسوسايتوز، لان انا العينه اللي واخدها احنا بنقيس في الملي، يعني بنقيس ار بي سيز قد ايه في الملي. انا هو سيفيرلي ديهايدريتد فالكميه اللي انا سحبتها ديهايدريتد، فانا اخدت مني مليان ار بي سيز لانه هو ديهايدريتد. فبالتالي انا لازم عشان اعرف في النورم اعمل حاجه اسمها البي سي في اللي هو الباكد سيل ايه فوليوم، هل فعلا السيلز هي الكتيره ولا انا اللي عندي في مشكله في البلازما فوليوم. تمام. Rare congenital mutation in the erythropoietin receptor can also cause primary erythrocytosis. Polycythemia vera. Briefly, as you call polycythemia rubra vera. Myelin proliferative disorder. زي ما قلنا برين بروليفيتيف ديزوردر ثلاث انواع اللي هم البليتلت اللي هم اسمها ايه؟ Essential. Essential thrombocytosis. ايوه بالظبط. والثانيه في اليوكيميا بقى اللي هي المايلويد دي ثاني نوع منهم اللي هو تكون في البليت في الوايت بيسيز. والثالثه اللي هي ايه؟ في الار بيسيز اللي هي البوليسايسيميا فير. تمام؟ بيسموه المايلويد كانت ايه؟ كرونيك مايلويد لوكيميا كان كرونيك واحده بتاعي بيعتبرها من كرونيك من مايلويد بروفيتوب ديزورد. طيب بيحصل فيها ايه؟ كلونال بروليفريشن اوف مارو ستيم سيل ليدنج تو انكريز ان ريد سيل فوليوم اوفن اكومبايند باي اوفر برودكشن اوف نيوتروفيل اند بليتلت. يعني ممكن يكون الديفكت في الثلاثه مع بعض مش بس واحده. تمام. وهو عامه اللي بيبقى عنده البولسنسيوم فيرا ده بيقول ان هو اكتر بيكون عرضه اكتر ان يحصل له ايه؟ بقيه المالي بروفيتال ديزورتر التانيين. حتى بيعملوا له سكرين كل شويه عشان المايلويد ليكيميا دي. It has recently been established that mutation in JAK2 present in approximately 95% of patients with polycythemia vera, and this has resulted in significant change in diagnostic criteria. تمام. يبقى JAK2 ده diagnostic على طول. The incident of polycythemia vera peak in the sixth decade. يعني هو بتيجي في الأولد إيج في الستينات. Feature hyper viscosity, pruritus دي typically after hot baths. ودي فعلا علامه مميزه جدا جدا في البوليسايسيميا. سبلينوميجالي زي ما قلنا ثلثين الحالات عندهم سبلينوميجالي. هيموريتش سكندري تو ابنورمال بليتلت فانكشن دي بتكون سكندري. بليسوريك ابيرنس هايبرتنشن واحد بقى مليان دم طبعا فيبقى بليسوريك. هايبرتنشن ان اسيرد او بيشنت ولو اي اس ار. طبعا الاي اس ار ده معدل ترسيب الحاجه فلما يحصل له طبعا كل ما يبقى عندنا بلاد سيلز كتير يعني الترسيب بتاعها بيبقى اصعب. Following history of examination British يا دكتورة عائشة هي البيروريتس بعد الهوت باد هي الاوث اوف فينومينا كانوا اسمها كده تقريبا هي هو ده اللي قصده عليه. هي مميزة جدا في الموضوع البوليسايثيميا ده. اللي هي في كوميتي كده بتاعت الهيماتولوجي بتريكومند ذا فولوينج تيست بيرفورمد فول بلاد كاونت وفيلم عشان قلنا برضه نعمل بلاد فيلم عشان الميو بروفيتن بسر الاذر. جاك تو ميوتيشن سيروم بروتين رينا اند ليفر فانكشن تيست ان جاك تو ميوتيشن اف ذا جاك تو ميوتيشن نيجاتيف ذير از نو اوبفيوس سكندري كوز لانها ما فيش سكندري كوز. هنعمل التيست ريت سيل ماس الارتيال اوكسيد ساتوريشن والابدومين الارتيال ساوند كل واحد طبعا ليها سبب من الاسباب اللي احنا قلنا بيها. سيروم اريسوبيتين ليفل بون مار اسبيريت وريتريفين بايوبسي سايتوجينيك اناليسيس و رويد بريست فورمينج يونت كلتشر دي واحده من البريكورسور بتاع الاريسوسايتس برضه. طيب other features that may be seen in polycythemia rubra vera include low SR and raised leukocyte alkaline phosphatase. الحاجات اللي فاكرينها لما كنا بنقول لكومويدر اكشن من اللوكيميا الريزد ليوكوسايت الكالين فوسفاتيز اللي بيفرق لي بينهم برضه.
تمام؟ فهي عامله زي اللوكيميا، بيكون فيها ريز ليوكوسايد الكالين فوسفاتيز ولو اي اس ار. فمهم جدا الحتتين دول. Diagnostic criteria for polycythemia rubra vera recently has updated by ده هيقعد يرغي كتير، مش عارفه نقرا الحاجات دي كلها. ده الكريتيريا بتاعت الدايجنوزز بتهيألي دي مهمة. طيب required diagnosis required both criteria to be present، تمام؟ ايه هاي هيماتوكريت زي ما قلنا الارقام اللي احنا قلنا في الميل 52 وفي الفيميل 48 او يكون اكتر من 25 في بريدكتد. ايه الحاجه الثانيه؟ لازم تكون موجوده الميوتيشن في الجاك 2. اما ينش جاك 2 يبقى اللي هو الثاني بقى اللي احنا قلنا عليه ده. طيب جاك 2 نيجاتيف نعمل ايه؟ لازم يبقى عندنا ثلاثه، واحد منهم يكون A او B او 2B، واحد منهم A or 2B either another. ثانيه واحده، ده يونس كوير A1 A2 A3 either another A or 2. حد فاهم الحته دي؟ either another A or 2 criteria فين؟ طب انزل كده تروح اصلا اشوف اصلا الكريتيريا عامله ازاي، يمكن تفهم ما هي. اه في B في A. ايوه في اربع، في خمسه A واربع B. يعني هو قصده ايه بقى؟ ناخد ثلاثة A1 و2 C لازم موجودين، ماشي؟ وبعدين نتعلمهم يا اما A واحدة A يا اما 2B صح؟ B اه يعني تمام. لازم A1 و2 C موجودين، يا اما زود عليها واحدة A او 2B. تمام. طيب الثلاثة الأولانيين فعلا لوجيك، لأن احنا لسه قايلين فوق إن هو في اثنين لازم نشخص بيهم، فدول ما زالوا موجودين عندنا. بس الفرق ان احنا في ابسنس بقى الجاك 2، عشان احنا كده هنعمل كل القصه دي عشان ابسنس جاك 2 اصلا. تاني حاجه زي ما قلنا ان احنا نشيل السكندري اريثروسايتوز، ان قلنا نشوف الاريثروبيتين عامل ازاي. ان استثنينا ان مفيش سكندري اريثروسايتوزس اللي هي الاريثروبيتين بتاعنا نورمال، فخلاص هنبتدي بقى ايه، احنا كده دخلنا في الجد، احنا كده هم الثلاثه دول لازم يكونوا موجودين، تمام؟ نعمل ايه بقى بعديهم؟ لازم كرايتيريا من الحاجات دي، واحده من ايه او اثنين من دي. واحده من ايه اللي هي تكون بالبابل سبينوميجالي هنشخص بيها، او نكون عندنا بريزنت ان اكوايرد جينيتك ابنورماليتي اللي هي البي سي ار اي بي ال اللي هو بتاع ال هو ده بتاع الكرونيك صح مايلويد. بالظبط. طيب او نكون عندنا 2 بي، يبقى احنا قلنا يبقى انا يا اما يكون سبينوميجالي يا اما يكون اللي هي الجينيتك ابنورماليتي بي سي ار، واحدة منهم مع الثلاثة اللي فوق، لا إما اثنين من البي بقى. إيه البيهات بقى اللي عندنا؟ ثرومبوسيتوزيس اللي هي البليتلت أكتر من 450، نيوتروفيل ليوكوسيتوزيس، نيوتروفيل كاونت أكتر من 10,000، أو في النون سموكر أكتر من 12,000. لا في النون سموكر هو ال 12، في السموكر 12,000 وفي النون سموكر 10,000. طبعًا أصلًا كده كده النيوتروفيل بيعلي في السموكرز، فعشان كده بيعلوا الرقم أكتر. في البيس او يكون راديولوجيكال ايفيدنس اوف اسبرينيميك، يكون مش مجرد ان انا حسيته، لا ده انا عملت الترا ساوند وشفته، تمام؟ اندوجينوس اريثرويد كولونيز اور لو سيرم اريثروبيتين، اندوجينوس اريثرويد مش عارفه ايه الحته دي بصراحه، يعني نبقى نجيهم تاني ان شاء الله. طيب 7 years old man is referred to hematologic clinic by his CP with anemia. He has experiencing progressive fatigue and shortness of breath for 4 months. On further questioning, he also described waking up at night soaked in sweat on one or two nights per week for the last month. His weight is stable. He has best medical history of hypertension and obesity. يعني هنا في عندنا night sweating وانيميا وفاتيك وشورتنس اوف بريس 4 مانثس كل الديوريشن بتاعت الحاجات دي. اون اكزامينيشن هي از بيت هارت ساوند نورمال شيست كلير نو انكل اديما جي في بي كويس الابدومن سوفت نوز بلينوميجالي هاز سبلينوميجالي 3 سم 3 سم